اے نہ سمجھو جو چھڑا اساں مولوی کوں ٻیٹھے ݙیہدوں تے مولوی اساں کوں ٻیٹھا ݙیہدے۔ خدا دی قسم، جیویں توں میں ہک ٻئے کوں ٻیٹھے ݙیہدوں، اپݨا سوہݨا نبی آپاں ساریاں کوں ݙیہدا ٻیٹھے۔ تے جݙاں سوہݨے نبی سئیں دی نگاہ ہوسے، رب دی رحمت دی تاں بے بہا ہوسے۔ حضور سئیں فرمیندن، میݙے ذکر کوں معمولی نہ سمجھیجو۔ فرمیندے، جتھاں میݙا ذکر ہووے، میݙے کریم رب دا ذکر ہووے، اتھاں سݨݨ آلے بعد اچ امدن، سݨاوݨ آلے بعد اچ امدن، کھاوݨ آلے بعد اچ امدن، پکاوݨ آلے بعد اچ امدن، لیکن رب دی رحمت آلے فرشتے کاپیاں پنسلاں چا تے پہلے پڄ ویندن۔ فرمائنے ولا جیڑھا جیڑھا حضور دا دیوانہ محفل میلاد اچ حاضری ݙیندے، فرشتے ہر آوݨ آلے دا ناں ٻیٹھا لکھیندے۔ فرمائنے جیڑھے ویلے محفل ختم تھیوے، ولا سݨݨ سݨاوݨ آلے اپݨے گھر اچ بعد اچ ویندن، اللہ دی رحمت آلے فرشتے اللہ سئیں کنے پہلے پڄ ویندن۔ سبحان اللہ۔ یارو، اے تاں آپاں ساریاں دا ایمان ہے نا سئیں، جو اساݙا کریم رب ڄاݨی ڄاݨ ہے، سب کجھ ڄاݨݨ آلا ہے، لیکن اوہو ڄاݨی ڄاݨ رب ٻیٹھا فرمیندے، یا ملائکتی کیف عرفتم عبادی، یا ملائکتی کیف ترکتم عبادی۔ اے میݙے فرشتو، اڄ دھرتی تے ڳئے ہاوے، زمین دے مہمان ونڄ تھئے ہاوے۔ ݙسو میݙے بندے کیا ٻیٹھے کریندے ہن؟ فرشتے عرض کریندن، کریما، ڄاݨی ڄاݨ تاں ہئیں، سارا پتہ تاں ہئی، لیکن جے اساں کنوں پچھدیں، مالک الملکا، اڄ فلانے علاقے ڳئے ہاسے، فلانی وستی دے مہمان ونڄ تھئے ہاسے، میݙا کریما، سارے مصروف لوگ، ادھی رات the time ہا، نندر پیاری نہ ہئی، رزق دی بے قراری نہ ہئی، میݙا کریما، سارے مصروف لوگ، کوئی پلنگیں تے ٻہݨ والے، کوئی صوفیں تے ٻہݨ والے، اڄ مٹی تے ٻہہ تے ٻیٹھے آہدن، فضل رب العلا اور کیا چاہیے، وہ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ میݙا کریما، ادھی رات دے ویلے محمد محمد کریندے ٻیٹھن۔ کریما، تیݙے محبوب دے ذکر اچ دل کوں ٹھریندے ٻیٹھن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، علماء حق اہل سنت۔ میݙا کریما، اڄ حضرت افتخار صاحب مدنی دا میلاد منائی ٻیٹھا ہا۔ ہک مدنی دا نوکر دور کنوں سݙائی ٻیٹھا ہا، جیڑھا محمد محمد کریندا ہا، جتنی مجمع ہا، سبحان اللہ دے نعرے ٻیٹھا مریندا ہا۔ اللہ سئیں دی رحمت جوش اچ امدی اے۔ اللہ فرمیندے، فرشتو، ول گواہ تھی ونڄو، او جیڑھا جیڑھا میݙے یار دے ذکر اچ تشریف لئی ٻیٹھے، ہر آوݨ آلے دی اللہ سئیں بخشش فرمائی ٻیٹھے۔ سبحان اللہ۔ فرشتے عرض کریندن، کریما، مالک جو تھیوں، جینکوں ڈھکیں تیݙی مرضی، جینکوں چھوڑیں تیݙی مرضی، لیکن کریما، سارے جو آئے ٻیٹھے ہن، ذکر سݨݨ تاں نہ آئے ہن، کئی آیا ہا تعلق نبھاوݨ کیتے، کوئی کوئی آیا ہا لنگر کھاوݨ کیتے، توں سارے کوں بخشی ٻیٹھی۔ اللہ فرمیندے، فرشتو چپ کر ونڄو، او میں عالم الغیب رب ہاں، میں تاں دلیں دے راز ڄاݨݨ والا۔ او بندے دی بدکاری کوں ݙیکھاں یا مٹھے محمد دی یاری کوں ݙیکھاں؟ سبحان اللہ۔ میکوں اپݨے یار نال پیار اے، جیڑھا مدنی دے ذکر اچ تھیندا باغ بہار اے۔ عرشیں والا ساریں دی بخشش کیتی ٻیٹھا، آکھو پروردگار۔ سبحان اللہ۔